السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ مواݨا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی ولاگز۔ اڄ مسات میرا تے اساں آئے ہوں کراچی۔ اے ہے اپݨا کیڑھی مارکیٹ؟ لائٹ ہاؤس اپݨا علاقہ ہے سئیں، تے اے اپݨے جیڑھا عمارت بݨی کھڑی ہے، جتھاں مہر وغیرہ بند رہندے۔ اساں نے کمیٹی آ دوں۔ تے ماحول ماشاءاللہ اچھی عمارت لڳدی پئی، میں اپݨے سرائیکی بھراواں کوں ݙکھا ݙیوں۔ اے میرے نال میرے مسات شبیر، ایتھے کراچی رہندے۔ ساݙا چینل سبسکرائب کرݨ کیتے مہربانی کر ساݙا چینل سبسکرائب کر لو۔ میں اپݨا ساݙا سرائیکی بھرا واں، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔ اے ݙیہدے پئے ماشاءاللہ عمارت دا ویو ݙیکھو تساں، بڑا خوبصورت۔ اے ہک عمارت ہے، 1935 کوں بݨی ہوئی ہے۔ 1935۔ ٹھیک ہے ویور، اساں تہاکوں گھن ڄلدوں ولا اڳے ݙیکھݨ سپورٹس مارکیٹ۔ کجھ سامان وغیرہ گھنݨے سئیں کہ سامان وغیرہ گھنݨے، کوئی جیڑھا سئیں گھنݨے ساکوں سامان گھنݨے آکسیجن واسطے، جیویں سمندر بندے نا تھئے سلنڈر وغیرہ چا تے، اوہو سب گھنݨے۔ تے جڑے رہو جو انشاءاللہ کٹھے ہیں۔ اے ویور ماشاءاللہ ݙیہدے پئے خشک میوے جیڑھے اتھے رکھے تھئے تھی ڳئے۔ اے اپݨا خشک میوے ویچیندے ٻیٹھن۔ بھائی جی، اس کا کیا ریٹ ہے؟ 500 روپے کلو۔ اور یہ بادام؟ بادام ہے 600 کے پاؤ۔ 600 روپے۔ اور یہ؟ پستے ہیں 700 کے پاؤ ہے، بادام والے 550 کے پاؤ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ 200 روپے پاؤ ہے، 250 کے پاؤ ہے۔ اور یہ ساتھ والے یہ کیا ہے؟ 800 کے پاؤ۔ یہ کیا ہے؟ نیزے، نیزے۔ اچھا، نیزے تو، یہ تو نہیں ہے باجی۔ یہ فرائی والے ہیں۔ اچھا۔ مسالے والے۔ اچھا، اچھا، اچھا۔ شکریہ۔ ہاں ویور، اے لائٹ ہاؤس دا علاقہ ہے، جتھاں اپݨے جیڑھا مالٹے کھادن تے، مالٹے کھادن تے، ماشاءاللہ اپݨے سارے سرائیکی بھرا ہے علی پور دے۔ تے میں پچھدا جو کیویں حال حوال ہے؟ ادا کیا حال ہے؟ کیا نام ہے تہاݙا سئیں؟ محمد جاوید ہے۔ کتھوں دے رہݨ والے ہو؟ علی پور دے۔ کتنے سال تھی ڳئے ہو؟ تقریباً 20 سال تھی ڳئے۔ اچھا، 20 سال۔ ہاں۔ مزہ آیا پیا تھی ڳئے؟ ہاں، صحیح مزہ آیا پیا۔ 20 سال توں ریڑھی والا کم کریندے پئے ہو؟ ریڑھی دا کم ہی ہے، ریڑھی دا۔ چنڳا گزارا تھیندا پئے؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے، بس اپݨا ضروری پاݨی پاݨی ویندے نا، اللہ پاک دیہاڑی ݙے ݙیندے۔ اچھا، ماشاءاللہ۔ اے ویور جیڑھا نا، تے سرائیکی بھرا ساݙا جیڑھا نا، او ترکڑی وٹے کائنی، درجن والا حساب ہے۔ کیویں درجن لئی پئے؟ اے 200 دا درجن ہے، یعنی 20 روپے داݨا ویچن، 30 روپے داݨا ویچن، اے تاں داݨے دا حساب ہے۔ ماشاءاللہ۔ درجن دا کلو وکدا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سارے اپݨے سرائیکی بھرا ہن۔ اے ماشاءاللہ، پھر سارے سرائیکی بھرا ہن اپݨے، ٹھیک، رڑے نال دکھانا۔ اچھا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ادا سرائیکی کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے یار۔ سارے سرائیکی بھرا ماشاءاللہ۔ کون سی ذات ہے؟ ارے، ارے، ارے۔ تہاݙے اکثر ارے سعودی عرب وچ، تساں اتھے کیا کردے ہو؟ ادھر رو تے جھیڑے کرے نا، یکے ارے۔ اچھا۔ چلو ماشاءاللہ، وسدا رہو نا۔ خیر، دنیا یاد رکھے جوے۔ او چاہ پلا، چاہ کے نہ وے۔ مہربانی، مہربانی، خیر، سلامت رہو، مال خاطر خیر تے کنے۔ مہربانی۔ کوئی مسئلہ کائنی، چاہ پی۔ سلامت رہو، خیر۔ ٹھیک ہے، السلام علیکم۔ ݙیہدے پئے وے ماشاءاللہ، سرائیکی بھرا ہن۔ ٹھیک ہے، السلام علیکم، مہربانی۔ انشاءاللہ، خیر ہووے۔ دل خوش تھی ڳیا اپݨے سرائیکی کوں ݙیکھ تے کراچی اچ۔ ہاں میرے بھراؤ، اے سی ایمپریس مارکیٹ ہے نا، بس اندر والا ہے، دکاناں وغیرہ اندر ہیں۔ اے ٻاہر ماحول ہے۔ پہلے عمران خان دور ہے، جس ٹائم مسات رکھنا ٻہوں وݙی مارکیٹ ہے، مسات عمران خان دور وچ ٻہوں وݙی مارکیٹ تھی ہے۔ اچھا، ایمپریس مارکیٹ ہے۔ ہݨ پارک بݨ ڳئی۔ نال عمارتاں کھڑن تھئے پچھوں۔ ݙیہدے پئے ساتھ۔ اساں نال جڑے رہو جو، تہاݙی مہربانی۔ ساتھ ساتھ رہنے کا بہت مہربانی۔ وہ پیچھے دیکھ لیں۔ اب یہ دیکھیں تو ہݨ یہ مارکیٹ بݨ ڳئی ماشاءاللہ۔ یہ تو مارکیٹ بݨ ڳئی، یہ پارک ہے جیکا۔ ٹھیک ہے، اساں نال جڑے رہو جو، انشاءاللہ تہاکوں ݙکھیندوں ولا کیتے ویو، پرندہ مارکیٹ ݙکھیندوں۔ اساں نال جڑے رہو بھرا۔ کتنے جوڑا دے رہے تھے بطخیں کا؟ 3000۔ یہ کیا مور ہے سفید؟ ادھر پہ بھی بس آ رہا بلیا۔